خنز اختي. علاش غنكذبوا على ريوسنا وغنقولوا للناس حنا عايشين بخير وعلى خير؟ اختي راه حنا عايشين في الجوع. اجي هنا شنو سميتها مراكش، واجي شوفي الشلوح، واجي شوفي الريافه الاحرار، راه كيموتوا بالجوع. اذا كذبي على راسك كطلعي عند خوتنا الجزائريين وكتقولي لي انا عايشه بخير، انت كتشدي لي الصف على كتموتي لي على الدقيق، شهيدات ديال الدقيق. انتم في الريف تحبوا الملك؟ وسير الله ينعله الوالدين. هاد الملك ديالنا راه مطبع، راه صهيوني، راه واحد الشاذ جنسيا، كتجمعه واحد العلاقة جنسية مع داك شنو سميتو يا سانشيز وابو زعيطر وداك الرئيس ديال الغابون. اختي راه الجزائريين عارفين كل هاد الشيء هذا اللي كنقول لكم دابا، راه الجزائريين عارفين وكيقولوه في اللايفات ديالهم. سيروا عند الجزائريين غيعطيوكم الدق. علاش الجزائريين ما واحلينش ليكم؟ حيت سيادكم قالوا لكم غنعاونوك، غنجبدوا لك جداتك من تحت الانقاض. اذا اختي انا قلت لهم نطلعوا لكم السراول. قالت لي علاش راك تهضر على المغرب؟ قلت لها حبيت. وما عندناش رجال الاخ ديالي، راه عندنا المتحولين، راه عندنا صوفيا طالوني واشبه داك شنو سميتو هشام المداح وشنو سميتو والدومه. اختي راه الملك ديالنا ماشي راجل اصلا، حتى اللي حكمنا راه السروال ديالو هابط. وانت كتقولي لي انا يا المملكة الشريفة، سيري تزوجي بالقرد لا تزوجي بالكلب. اختي الله ينعلك الوالدين. ديك قناة شوف تي في راها فاضحاكم اختي، راها فاضحاكم ديك قناة شوف تي في. اغتصبني جدي واغتصبني خالي واغتصبني الاخ ديالي واغتصبني عمي وتعدى عليا جدي، وسير والله ينعلكم الوالدين. ولا وانا لو كان كنت في اوروبا والله لا وليت لديك البلاد اختي، والله لا وليت اختي. راه الجوع والفقرة والفقصه، انا نقول لك الفقرة. هذيك مسكينه اللي قتلوها في البحر راح تحرق قتلوها. والرئيس الجزائري اسمع لي، اذا الرئيس الجزائري اذا هبطوني عاود طلعني، غنجي لك بال compte ديالي اسمه بنت الريف، عاود طلعني لا تنساني ارجوك، غتلقاني في الطلبات. الله يعطيك الستر. اذا انا نحب الريافه. الله يكبر بك، ملي تشوفني اسمي بنت الريف طلعني، الله يعطيك الستر ما تنسانيش. اذا اخوتي نكمل لكم على الوضع المزري ديالنا. راه الناس اختي راه الفيديوهات كانت مؤلمة، راه الحمار اصبح سيارة اسعاف في المغرب. انا ما عمرني شفت حمار سيارة اسعاف راه ليا الجثة. كتقولي لي ما دفناهمش، كتقول لك ما دفناهمش من اجل ما عندهمش البنزين والمازوت، ما عندهمش. راه بانت واحد الفيديو البارح، وحده سلكوها يلاه رسل واحد الحمار جوج سوايح وما يتمشاو في شي جبال وصايبهم الرعب. واحد الفيديو اللي شفتها البارح بغيت نهبل، عاد كيبان كارثة 6 ايام وهي تحت التراب فوق الحمار وراهم مهودين بها دوك الجبال. قال لك قالها غير الطريق وما قدروش يوصلوها. الله يكبر بكم. اجي نقول لك راه ملي كيكونوا كيطلعوا عند خوتنا الجزائريين كيقولوا لهم حنا المانيا ديال افريقيا، وفينا هي سويسرا والالمانيا ديال افريقيا يا بنت الكلبة؟ الله ينعلك الوالدين. قولي لي فينا هي سويسرا؟ حنا دابا عايشين في الطوب، الجزائريين كيعايرونا كيقولوا لي مملكة الطين. عرفتي واش شفتي الناس فين عايشه؟ وانت كطلع لي تقولي لي انا عايشه بخير وعلى خير، وسيري يا السلقوطه يا السلعوطه يا الشليطيه، سوهتو شوهتو بينا. بغيت نقول لك الاخ ديالي راه المغرب بدون زلزال محتاجه للمساعدات والاغاثه. احكي. هودوها ضربوها ضربوها بال signal، كبسوا. وهذوك.